جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، میں ہاں تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز، ملتان دی آواز۔ اور جی ناظرین، اڄ ساݙے نال موجود ہن جناب ساݙے شیخوپور توں آئے ہوئے مہمان، ساݙے سوہݨے تے مٹھے بھرا۔ سب توں پہلے تے اساں انہاں کوں سرائیکی دھرتی تے ست بسم اللہ آہدے ہیں، جی آیاں کوں آہدے ہیں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ شکریہ جناب۔ چاہت علی خان صاحب، اللہ رب العزت تہاکوں سلامت رکھے۔ اور باقی جݙݨ کوئی ڳالھ تھیندی ہے نا کہ زبان، جی جی۔ زبان کوئی وی ٻولی ونڄے، اپݨی ماں دی کوئی وی زبان ہو سڳدی ہے، او اردو ہووے، پنجابی ہووے، پشتو ہووے، بلوچی ہووے، ساݙے پاکستان دیاں ساریاں زباناں ساݙے سر اکھیں تے۔ بے شک جی، بے شک۔ لیکن اساں سرائیکی وسیب دے لوگ، اساں اولیاء کرام دی دھرتی تے رہݨ والے لوگ ہیسے، اوصیاء کرام دی دھرتی تے رہݨ والے لوگ ہیسے۔ ساݙے بزرگاں نے ساکوں پیار اور محبت دا پیغام ݙتا ہے۔ بے شک شاہ جی۔ اور اے جیڑھی دھرتی سرائیکستان ہے، اے ہمیشہ پیار ونڈیندی اور پیار ونڈیندی رہسی۔ اساں تہاݙے شکر گزار ہیسے کہ تساں اپݨے قیمتی وقت دے وچوں ٹائم کڈھ کے تساں جھوک کوں عزتاں بخشیاں۔ اور تساں جیویں ہݨ ڳالھ کریندے پئے ہاوے کہ جھوک سارے دی سانجھی ہے۔ اور چاہت بھائی، میں تہاکوں ہک ٻئی چیز ݙساں، جھوک دی جیڑھی ڈیفینیشن ہے، او تمام لوگوں کوں، جتھاں تمام لوگ مل کے رہندے ہن، جی جی۔ امن اور سکون اور بھائی چارے نال زندگی گزریندے ہن، بے شک۔ اوکوں آہدن جھوک۔ ماشاءاللہ۔ سرائیکی دے وچ اوکوں جھوک آہدن۔ او کہیں مذہب نال تعلق رکھیندا ہووے، او کوئی بھی زبان ٻولیندا ہووے، او کہیں فقے نال تعلق رکھیندا ہووے، جھوک دے وچ ایں چیز دا کوئی کائنی، صرف محبت اور پیار دے نال جیڑھے لوگ زندگی گزریندے ہن، اوکوں جھوک آہدن۔ بالکل۔ اور میں ہک دفعہ ول تہاݙا تھورائت ہاں، تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ اور تہاݙی آمد تے میں ایہو کجھ آکھساں کہ کدی ڈھول میݙا مہمان ہوندا۔ واہ، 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 واہ۔ کدی ڈھول میݙا مہمان ہوندا، اوندا استقبال کرائیاں۔ کیا بات ہے جی، کیا بات۔ کدی ڈھول میݙا مہمان ہوندا، اوندا استقبال کرائیاں، اوندے آوݨ کیتے راہ دے وچ پھل پتیاں کیر رکھائیاں۔ کیا بات ہے جی۔ اوکوں بھکھ لڳدی جے کھاوݨ دی، دل گردے پیش کرائیاں۔ واہ، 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 واہ۔ اوکوں بھکھ لڳدی جے کھاوݨ دی، دل گردے پیش کرائیاں۔ او منگدا پاݨی پیوݨ لئی، میں جگر دا خون پلائیاں۔ کیا بات ہے جی، کیا بات۔ چاہت علی خان ملتان دے وچ آندا، رضوان تے اوندی انج دی تعظیم کرائیاں۔ تے تہاݙیاں محبتاں دا بے حد شکریہ۔ اے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، ساݙی آواز، پورے پاکستان دی آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز، بلکہ ملتان دی آواز، اے ساریاں دا سانجھا ہے۔ ہر آرٹسٹ کوں، ہر ادیب کوں، ہر دانشور کوں، ہر گلوکار کوں۔ تے جی ناظرین، میں وی تہاکوں ݙسیندا ونڄاں، اے جھوک دے دروازے ہمیشہ تہاݙے واسطے کھلے ہن، ساݙے دل دے دروازے تہاݙے واسطے کھلے ہن۔ کوئی وی اے مت سمجھݨا ہے کہ جھوک ٹی وی سرائیکیاں دا ہوسی، نہیں، اے پورے پاکستانیاں دا ہے، اے پورے وسیب زادیاں دا ہے، اے کوئی وی زبان ٻولݨ والا ہے تے تمام دا ہے۔ تے میں شکریہ ادا کرینا چاہت علی خان صاحب تہاݙا ہک دفعہ ول۔ اور جی ناظرین، اڄ اساں چاہت علی خان دے کولوں سݨسوں پیارے تے پیارے سوہݨے سوہݨے ڳاوݨے، اور انہاں کولوں پچھسوں کہ انہاں دا سفر کیسا گزرا، اور شیخوپور توں اے ساݙے کول اتھاں وسیب ملتان شریف دے وچ آئن، اولیاء کرام دی دھرتی تے آئن، انہاں نال ڳالھ بات وی کریسوں اور انہاں نال ڳالھ بات دا سلسلہ شروع کریسوں۔ شکریہ شاہ جی، اللہ حافظ۔ ناظرین، سب سے پہلے السلام علیکم۔ میں آپ کا اپنا سنگر چاہت علی خان۔ ناظرین، پاکستان بلکہ سرائیکستان کا بہت بڑا ٹی وی چینل، ہمارا ٹی وی چینل، آپ کا ٹی وی چینل، ہم سب کا ٹی وی چینل، جس پہ بہت ساری خبریں، انٹرٹینمنٹ اور ثقافتی پروگرام دکھائے جاتے ہیں۔ جناب، اس وقت موجود ہوں پاکستان بلکہ سرائیکستان کا بہت بڑا چینل ٹی وی، ہمارا ٹی وی چینل، آپ کا ٹی وی چینل، بلکہ فنکار ہر اس جگہ تے موجود ہوندا ہے جتھے اونوں چاہن والا دل موجود ہووے۔ ہر اس دل دے وچ فنکار دا گھر ہے، جس دل دے وچ او رہندا ہے، چاہے او دنیا دے کسے کونے تے ہووے، اور فنکار اپنے ملک دا سرمایہ ہوندے نے۔ ٹھیک ہے، اے ساڈا او اک چینل ہے جیہڑا فنکاراں نوں بڑے اچھے طریقے نال پروموٹ کردا ہے۔ ناظرین، میں اتھے موجود ہاں تے میں دیکھ رہیا کہ جس طرح فنکاراں دے نال اے پیار کردے نے، ثقافتی پروگرام کردے نے، خبراں، انٹرٹینمنٹ، سارا کچھ اے دکھاندے نے۔ تے میری گزارش ہے کہ تسی اس چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، لائک کرو تے اچھے اچھے کمنٹس وی کرو اور دوستاں نال شیئر وی کرو۔ شکریہ۔ ساڈے پاکستان دے جتنے وی فنکار نے، چاہے او ایکٹر نے، چاہے او سنگر نے، چاہے او اداکار نے، انہاں اگے میری گزارش ہے، اگر او پروموشن چاہندے نے، اگر او پروموٹ ہونا چاہندے نے، تے او جھوک ٹی وی وسیب دی آواز، انہاں دے نال رابطہ کرن۔ چیف ایگزیکٹو صاحب دا میں نمبر تہانوں دس دینا، تسی جناب اس نمبر تے رابطہ کر کے تے تشریف لیا سکدے۔ اک ایسا ادارہ ہے کہ جتھے آ کے ہر فنکار نوں عزت افزائی، حوصلہ افزائی ملدی ہے۔ تے سرائیکستان اک او علاقہ ہے جیہڑا ہر طرح دے فنکار نال محبت، خلوص تے پیار دا اظہار کردا ہے۔ خواہ او اردو ہووے، اردو گان والا یا اردو لکھن والا ہووے، خواہ او پنجابی گان والا یا پنجابی لکھن والا ہووے، خواہ او سرائیکی گان والا یا سرائیکی لکھن والا ہووے، سرائیکی بولن والا ہووے، ایہہ ہر طرح دے فنکار نال پیار کردے نیں۔ تے میں جدوں شیخوپورے توں چلیا، میں انہاں نال رابطہ کیتا، شیخوپورے توں نکلیا، میں اتھے آیا، انہاں نے جتنا میرے نال پیار کیتا ہے، سرائیکی وسیب دے لوکاں نے جتنی میرے نال محبت کیتی، میرے پروگرام نوں سݨیا، میرے نال بڑا پیار دا اظہار کیتا، مینوں انج محسوس ہویا کہ جیویں میں شیخوپورے نہیں، جس طرح میں ملتان نہیں بلکہ میں شیخوپورے بیٹھا۔ میں کدھرے دور دراز علاقے دے وچ یا پردیش چ نہیں بلکہ میں اپݨے گھر دے وچ بیٹھا ہاں۔ تے میرا مشورہ ہے کہ میرے سارے دوست، جتنے فنکار دوست نیں، جتنے اداکار دوست نیں، اگر او چاہندے نیں کہ انہاں دا نام منظر عام تے آوے، تے میں نمبر جناب نوں دس دینا۔ تسی وی میری طرح جناب نمبر نوٹ کر کے تے جناب رضوان حسین قلندری صاحب نال رابطہ کرو تے تشریف لیاؤ۔ انشاءاللہ اللہ تعالیٰ تہانوں وی عزتاں دے گا اور اسے طرح وسیب دی محبت سمیٹ کے تسی واپس جاؤ گے۔ بہت شکریہ۔ نمبر جناب نوں میں لکھوا دینا، 0300 پورا 4955582، 0300 پورا 4955582۔ اجازت ناظرین، میں سرائیکستان چ آیا تے جیہڑا اسی جھوک ٹی وی وسیب دی آواز چ پروگرام، میں سرائیکستان چ آیا تے جیہڑا میں جھوک ٹی وی وسیب دی آواز تے پروگرام ریکارڈ کیتا ہے، میں چاہندا ہاں کہ میں چند بول اوں گیتاں دے تہاݙی خدمت چ پیش کر گھناں۔ اچھا، میں ہک ڳالھ ٻئی تساں کوں ݙس گھناں کہ تساں سرائیکیاں دا وی پیار اور محبت ہے تے اساں پنجابیاں دا وی پیار محبت ہے کہ اساں سرائیکی ٻولݨ دی کوشش کریندے ہیں۔ اگر کہیں ٻول دی اونچ نیچ تھی ونڄے تاں برداشت کر گھندے ہیں، پیار کر گھندے ہیں، شفقت کرے ہیں۔ ٹھیک ہے سائیں، میں ہک یا دو سانگ جیہڑے انہاں دا استائی انترا میں تہاݙی خدمت چ پیش کرینا۔ جی اجازت۔ تیرا پیار انوکھا ہے دلدارا، نہ جیݨ دیندا اے نہ مرݨ دیندا۔ تیرا پیار انوکھا ہے دلدارا، نہ جیݨ دیندا اے نہ مرݨ دیندا۔ اینے رکھیا اے ادھ وچکار سانوں، ہائے، اینے رکھیا اے ادھ وچکار سانوں، نہ ڈبݨ دیندا اے نہ ترݨ دیندا۔ تیرا پیار انوکھا ہے دلدارا، نہ جیݨ دیندا اے نہ مرݨ دیندا، نہ جیݨ دیندا اے نہ مرݨ دیندا۔ وچکار سمندر چھڈیا سوں جتھوں نظر کنارا نہیں آݨا۔ اینے گول چکر وچ پایا اے، ساتھوں سفر مکایا نہیں جاݨا، ساتھوں سفر مکایا نہیں جاݨا۔ ہر ڳل تے ڈرامے کردا اے، نہ جتݨ دیندا اے نہ ہرݨ دیندا۔ اینے رکھیا اے ادھ وچکار سانوں، ہائے، اینے رکھیا اے ادھ وچکار سانوں۔ میرا آݨ والا سانگ میں تہاݙی خدمت چ پیش کریندا۔ سرائیکی سانگ گاݨ دی کوشش کیتی، میں امید کرنا کہ تساں کوں پسند آسی۔ ہو ڈھولا خانیوال دا اے، تے سوہݨا وی کمال دا اے، او ڈھولا خانیوال دا اے، تے سوہݨا وی کمال دا اے، ہوراں دا ملتان اے، او میݙی جند جان اے، او میݙی جند جان اے، او ڈھولا خانیوال دا اے۔ اے دل خوشیاں دے سرڳاں دا اے، جݙاں اجمل ندیم آندا اے۔ اے دل خوشیاں دے سرڳاں دا اے، جݙاں اجمل ندیم آندا اے، جݙاں اجمل ندیم آندا اے، او ڈھولا خانیوال دا اے، تے سوہݨا وی کمال دا اے، ہوراں دا ملتان اے، او میݙی جند جان اے، او میݙی جند جان اے، او میݙی جند جان اے۔ جی شکریہ ناظرین۔